سلام سلام حوات كلكم أبزلكم سلام انتعنا نتمنى كم كل جزي كبرات حوات سلامكم بالزحي بللي سلام زلكم حبتهم سلامي نايلوم مع أنتي فيديونا كم تلمر كم زمتون رياضنا تقد بقت طعمت مجبي بحادو خيناهم سرحنا أنا وخبلكني خبلكمي كم زان رياضنا أبزي أدالي ينزلكم 4 حبة شجرتي أبزي آخرتي فدالي لكم كبرات حوات كم زنري زلنا مالتي انزيانا طماطم ويدما كوميدر صارصا كم زي اخذ قميا مالتي سلازي زيتي كبرلالو ازيا طعنتي كم دما قلطفتي እንደገና ኸአ ቋንጣሲ በቃ ንናፍቆ በጣም ኢና ቋንጣ ንናፍቆ ስለዚህ ባልኻውንስ በዝኾነ ነገር ሓፂር ግዜ ጌርካ ክትበልዕ ትኽእል ኢኻ ማለት በርበረ ከም ዘዝራኽና ጣውላ ማንካ رياضي ملأت تقيمة زلخو من تنكي بزحنا سلازي كنزان رياض لنا ما يندا كبرنا وعي ما يقودنا يلاني كل جزء صخنا يك مسرح خلنا وعي ما ينتقيم يزبر مالتي سلازي اتي بربر مسأت خلو مستي شكرت من تنكي حرنا وعي ما يندا تتقمكو يخسر له مالتي أزياد عمتي نقرأ كنا يكلني سلازي إذا مسح قدام سنبت كتكون هنيا مالتي قروتي قمم دما يتقمالخو اجي ابغزانا بزلنا قمم كا نتقمن خيرينا سلازي ككمزي نتقمل القامات كنتن خيرينا اني كنزرا ما تتقيملالخو ما ينداوساكو دخانه كن حدش ነገር كنتورلو لنا حس كيبلنا ما يوعي እንዳወሰخنا مالتي رايا كلها تقلاليات اللي شغورتي ولا اتي بربره بحنسات صبو تقاليل يالو مالتي كم زان ريا زلنا صبو تقالي يالا حجي قرتي ما يوعي كاتقيما لكو حجي اتا سالسا ويدما كوميديره سالسا كوميديره كنقبرينا مالتي حانتي اتا زرعهكن حانتي ساكير لكو نايتانيكا كم زات رياض لخن كابزيا دما نشتي كتقاميا مالتي كابزيا دما مانكا ديت ملء بزي اتقيما لكو حجزي نقول لك زي حفس يبللنا ما يتيو صعدا شغورت تقيما لكو انجا اجي نقدم اتا سلسي صبو غيره سرحه كقالوا مالتي اتي قانطا زتخو دما خنطقملينا بدحريو مالتي أقدم جن إذا السلسي أتصبغي تصبغ كيران سلالنا مالتي كبرات حوات وقال عينت مساح درار نخد لي أطخانا لنا مالتي لذي كيارك أخونا نكاب عسلت جزي السقا كوم دما عازمي كلمة لدورهو كاب نبل زي أخا أقل بزبالة من قدي تبقى رخيبية مالتي كل بزبالة خاتناها عبحات الكسي تاطع بينها نبلعنا خيدنا مالتي كبرات حوات حجي إتن قوانط أغيران قصابي له إخوتو أبزي قرطي زيتي أبزاباتي لتتقيما لكو سلسي وديات اللي حجي وديات سلزال حجي كرو ما يسالي سيخوتو مالتي أبزي حجي هم ذات رياض لخن أبزي قرب بربرة كيرة بربرة تقلم أو زيت كيرة أبزي أواهيدا ينساني حمالتي حجي أبزي بعدي لها قرب زيت تقيمة ذلخو هنعطونا يبعلو زيت ون كيرة سلي أبلي يتسانحو بو كيرة حجي نقص كساب زبلالي أبزي كقالو مالتي بقى فتنا من البات فتن كنا حوات اللي هتخنا طعم كنا تلات خنا أتنزي طعم كنا أزلهم كفتنا يا أخي فتن وياهم ولا ودات نورمال يا قلالة يصير حوات خيليهم مالتي حجي كم زي العفعف مسبلنا عرق سب هافو وديو نقص زبلنا نهرو مخي حرنا تراي كنا خصو لنا مالتي كفرات حوات كيح مسبلنا كم زدرق قبلنا مالتي قانط عينتي صغيره لنا أزياد الضغط اللي هنا اللي تخيل هلا رأي هجي لا تغيره لا نقص اللي يسخيل سلو كم زي أكيرنا وانتا يزخون قانت أزيب الميلنا نمعدو نزين الرخواسي نهار فمالتي سلازي كم زي أكبر الناس قانتا
ክንሰርሕ ንኽእልና ባዕልና ንቐፅ ብዝበለት ትረኣያ ሕጂ ንቂፃት ኣለያ ሕጂ በዚኣ ገይረ ካውፅእ ከብለን እየ ማለት እዩ ቀይሕ ኢልለይ ኣሎ ፅቡቅ ቀይሕ ኢልለይ ኣሎ ስለዚ እዚኣ ድማ በሲላ ከም ትሪኣ ዘለኽን ቆሮማይ ሕጂ ናይ መወዳእታ ወሲኸላ ኣለኹ ሕፍስ ዝበለት ጥዕምቲ ሕፅር ዝበለት ማለት እዩ ረኣዮ ሕጂ ንቕፅ ኢሉ ኣሎ እዚኣ ገይረ ዝኾነ ተማይ ሕጂ ኣየእተወላኒ ወዲያ ተሰሊሳያ ዘላ እስ ጥራይ ቁርብተይ ክሃርመዩ ኣብቲ እውን በሲሉ ስለ ዘሎት ስጋ ቁርብተይ ንቕፅ ኢሉ ፅቡቅ በቃ ልክዕ ቋንጣ እዩ ኮይኑለይ ዘሎ ሕጂ ኣብዚኣ ድማ እህርም ከብለን እያ ማለት እዩ ዝኾነ ማይ ይገብርኒ ሕጂ ወዲአን እየን ከምዚ ትሪእዎ ዘለኹም ኣብዚኣ ሕጂ እንቋቑሖ ከዓ ጎኒ ጎና ክንብስል ኢና ማለት እዩ ክቡራት ኣሕዋት ምስኡ ጌርና ከዓ ክንበልዖ ማለት እዩ እዚኣ ፅቡቕቲ ፀብሒ ኮይናተለይ ከምዚ ንሪኣ ዘለና ዋው ነግረክን ኣይክእልን እየ ስለዚ ጥዕም ጣዕሙ ዋይኹም ፈቲንኩም ፈቲንክን ንስራሕያ ናይ ቀዳመ ሰንበት ምሳሕ ድራር ክንገብራ ንኽእል ኢና ኣዝያ ፅቡቕቲ ጥዕምቲ ሓፃር ወዲኣትለያ ሕጂ ጨው ከብር ኣለኹ ብጣዕሚ ክረአዮ ሕፍስ ኢላ ማለት እዩ ተቆላልያ ፅቡቕቲ ኮይናትለይ ማለት እዩ ገዛ ጎኒ ጎኒ ድማ እንቋቑሖ ይበስል ኣሎ ከምዚኣ ጌርና ሕጂ ድኻም ዘይብላ ማለት እዩ ሰዓቦ ጉተቶ ዘይብሉ ሕፅር ብዝበለ ከምዚኣ ጌርና ክንበልዕ ንኽእል ኢና ማለት እዩ እንድሕር ደኣ ካሊእ ምግብታት እውን ኣዳሊላ ፀኒሕና ተወሳኺ ክኾነልና ይኽእል እዩ ግን በዚኣ ጌርና እንድሕር ደኣ ከማን ኣነ ሕጂ ንክፀብሖ ሕፍስ ኣቢለ እየ ዘለኹ ክንፈትፈቶ ፈትፈት ዓይነት ክንሰርሖ እንድሕር ኮይና ሕጂ መወስኽ ኣቢልና ፍት ክነብሎ ንኽእል ኢና ፈትፉት ናይ ዓድና በቃ ከምገለ ዓይነት እያ ትጥዕም ማለት እዩ ብጣዕሚ መዓት እያ ስለዚ ወዲኣትለያ ከም ዝትሪእዎ ዘለኹም ከምዚኣ ኮይናትለይ ፀብሐይ ማለት እዩ ቋንጣ ባዕለይ ዝሰራሕዎ ቋንጣ ማለት እዩ ስለዚ ኣብዚኣ ድማ ክንቅርባ ኢና ክንበልዓ ኢና ኣይንገድፈላን ከምቲ ዝበልኩኹም ተደለና ድራርና ተደለና ምሳሕና ኣነ እኳ ንምሳሕ እየ ተጠቒመላ ማለት እዩ ስለዚ ጥዕምቲ ዝኾነት ምሳሕ ከዓ ተመሲሕና ማለት እዩ እንዚኣ ጌርና ቋንጣና ከምኡ ድማ እንቋቑሖና ከምዚኣ ግብር ኣቢልና እዚኣ ጌርና ንበልዕ ክነግረክን ኣይክእልን እየ ስለዚ ነዚኣ ትመስል ነይራ ናይ ሎም መዓንቲ ቪደይ ወይ ድማ ፀብሐይ ምስ እንቋቑሖ ባዕልና ቋንጣ ጌርና ንቑፅ ስጋ ክንጥቀም ንኽእል ኢና ኣዝያ ብልፅቲ እያ ጣዕማ ይኹን እሞ ከም ኩሉ ግዜ ድማ ናይ ሎም መዓንቲ ቪድዮ ኣብዚኣ ክትኣኽለኒ እያ ክሳብ ኣብ ካልኣይ ቪድዮ ንራኸብ ሰሰናይ ብሩክ ቅነ ሳብስክራይብ ላይክ ሸር እንዳገበርኩም ከዓ ምተባዕኹም ኣይፈለየኒ እንዳበልኩ ሰሰናዩ